وعلیکم السلام۔ سݨاؤ سئیں، تہاکوں انصاف امداد والے پیسے ملین؟ کائنا سئیں، شناختی کارڈ ݙتے سے، میسج کیتے سے۔ ہیں۔ روپیہ وی نہیں ملیا۔ کیوں؟ او جو زمیندار ہن، او کھادی ویندن، رگڑی ویندن، پیتی ویندن۔ اے تاں انصاف، اے عمران خان دی زیادتی ہے۔ اے سئیں زیادتی ہے۔ تساں ووٹ اوں کوں ݙتے وے؟ رلے پیسے۔ ہیں۔ سارا ݙینہہ لوکاں دی رڑھی کپ کپ تے ہݨ تریہہ کنوں پیاس لڳی ہوئی ہے ٻہوں ساری۔ یار، اے عمران خان تک دوستو پیغام پہنچا ݙیو، ہیں غریب دا ݙیکھ گھنو، ݙیکھ مزدوری کرݨا ودے، ہیں I D card number ݙتے نے، ہر چیز ݙتے نے، لوکاں کوں پیسے ملدے نے، ہن کوں پیسے نہیں ملدے، پتہ نہیں کیا۔ زمینداراں کوں ملدے پن جو زمیندار ہن۔ ہݨ تیݙی کیا رائے ہے؟ تساں کیا آکھݨا چاہندے ہو حکومت کوں؟ حکومت کوں ساکوں جو ملے ونڄن، چلو 12 آنا تے 10، 10 آنا تاں 9۔ ہیں۔ اچھا۔ ہاں، یعنی کجھ نہ کجھ تاں ݙتا ونڄے۔ ہاں، انہاں دا حق بݨدے ݙیوݨ۔ ہاں۔ دوستو، اے پیغام تساں پہنچا ݙیو ہیں تک، وزیر اعظم عمران خان تک ݙیکھو، اے اپیل ہن دی سݨ گھنو، جتنا تھی سکے اینکوں شیئر کرو۔